آهي ۽ گهٽ ڪيو آهي. سو به هنن سڄڻن جي صلاح سان جيڪي اوهان جي سامهون ويٺا آهن، منهنجا محسن آهن، منهنجا سائين آهن، انهن جي صلاح سان هن کي محدود ڪيو اٿئون، ڇو ته وقت ٿورو آهي. دعوت ڪلام پاڪ لاء آئون گذارش ڪندس سائين محمد مبين عرف نواب ڪيريو کي ته پاڻ اسٽيج تي ايندو، اوهان اسان سڀني کي دعوت ڪلام پاڪ سان روشناس ڪندو، ان کان پوء اڳتي ڪچهري وڌائبو. مهرباني. بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف صدق الله العلي العظيم. هي به جيڪا جان بچوئي سائي سسئي سڙت ٿيو. گاهي نه گهوٽريء جيڪا جان بچوئي انهن کان پوء ڏيان به اڳ ٿئي. ڳالهه سڀ انهن جي پئي ٿئي ۽ آئون وري دعوت ڏيندس سڳي دوست کي ته اسان وٽ هڪڙو مهمان آهي مولود شريف لاء گذارش ڪندس محمد ڇٽل ملاح کي اسٽيج تي ايندو ۽ اسان کي هڪڙو مولود شريف ٻڌائيندو. سندس مهربانيون قرب ٿيندا. سڄي جماعت کي السلام عليڪم ورحمة الله. آذان جو به ٽائيم ٿي ويو آهي پر هاڻي هي به مالڪ جي ثنا آهي جيئن استاد ڳالهه ڪئي ٽائيم ناهي ته بس ڪجهه سٽون. ها منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آهي. سائين منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. ها جنهن جو انتظار هو، جنهن جو انتظار هو، سا ذات اچڻ واري آ. سائين منهنجي ڪکڙن تي وري مير وسڻ واري آ. ها منهنجي محبوب جي تشريف پري کان پڌري، ها مان سڃاڻان ٿو صفا، مان سڃاڻان ٿو صفا لوڏ سڄڻ واري آ. ادا منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آهي. سائين منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آهي. ها ڪا هجي چيز لڪائڻ جي لڪائي تن کي. نبي منهنجو نور آ، او آئون بشر ڪيئن چوان. ٺاهيندس پيو نور جا شل نئين سج شعر نوان. رب مون کي طاقت ڏي، او اڃا مٺي لات لوان. جنهن ۾ خطرو جان جو تنهن پاسي ئي نه پوان. غلام النبي غريب جا، او جنهن ڪيا ساڳ سوان. او پر سر ناهي روان، تنهن سڄڻ جي تعريف تي. ها ڪا هجي چيز لڪائڻ جي لڪائي تن کي. او ادا تنهنجي محبوب جي، ها منهنجي محبوب جي خوشبو نه لڪڻ واري آ. سائين منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. اسد مبارڪ مان ڀي مهيسر کي ڏيان ڪوئي ٿو. تي وري مهر وسڻ واري آ. ها جنهن جو انتظار هو سا ذات اچڻ واري آ. سائين منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. ڀيٽائي آهي ۽ نج جڏهن آئون ڪنهن به اسٽيج تي پروگرام ٿيندو آهي ته هٿ کڻندو آهيان ته نج سنڌي اسان وٽ عبدالرشيد مري پهتل آهي ٻانڌي کان ڪئي آيو آهي سندس قربان سڀ بلوچ سگهڙ آهن سلام جا ٻانهن ٻيلي حاجي نواب سنجراڻي گلبيگ جمالي، غلام محمد سنجراڻي، دلدار سنجراڻي اهي سڀ ڀلا سگهڙ آهن. انهن کي وري ٻڌنداسون به ۽ ڏسنداسون. ان کان پوء آئون گذارش ڪندس اڳي دوست کي دعوت ڏيندس ته هن کان ڪا سگهڙ پائي جي ڀلي ڳالهه ٻڌون ته هو پاڻ کي سگهڙ پائي ڇا ٿو ٻڌائي. پهرين جو اوڏانهن ئي اچان پر هن ميزبانيء جي حساب سان. سڪرنڊ جو سڪڙ آهي گل بيگ جمالي ان کي آئون گذارش ڪندس اسٽيج تي ايندو اوهان اسان سڀني کي ڀلي ڪار جو ڪو ڀلو بيت ٻڌائيندو آجيان جنهن کي چوندبو آهي مهمانن جي آجيان گل بيگ جمالي جمالي لاء تاڙي ٿي وڃي. بسم الله الرحمٰن الرحيم ڪنول پاڙو پاتال ۾، ڀنور ڦري آڪاس، ٻنهي سندي ڳالهڙي، رازق آندي راس، تنهن عشق کي شاباس، تنهن محبتي سڀ ميڙي. مان وارا اسان جا دوست سگهڙ، اسان جو چيئرمن صاحب استاد ميان داد چانڊيو صاحب، سهراڻي صاحب ۽ اسان جا شهزادا رضوان ۽ ڪامران ۽ اسان جي سلوا جو اڳواڻ صدر علي گل ڀٽي صاحب ٻيا اسان جا کوڙ مهمان نالا ڪنهن جا وٺان اوهين سڀ اسان جا جاني آهيو جگر آهيو. فقير سائين چوي ٿو ته قادر مون تي ڪرم ڪيو جو هلي آيا حبيب. قادر مون تي ڪرم ڪيو جو هلي آيا حبيب ته مبارڪون ماڻهن ڏنيون جو اڱڻ آيا عجيب ڪوٺي مون ڪنهن کي ڪامل ويهاريو قريب دوا ٿي هن دل جي جو هو توڙون هيا طبيب جيئري هن جمالي جا نوان ٿيا نصيب هي گل بيگ هو غريب جو هي محبوب جي مهمان ٿيا. محبوب جي مهمان ٿيا، ڪيائون مسڪين تي مهرباني، سالن کان تنهن سڄڻ لاء هئي دلڙي ديواني، جڏهن ديدار ٿيو دلبر جو، ته جوڀن ملي جواني، غم لٿا گل بيگ جا، جو عجيب ڪئي احساني، هاڻي جمالي وٽ جاني، ائين ايندو ڪر عجيب تون، ائين ايندو ڪر عجيب تون، ائين ايندو ڪر عجيب تون. لک مهرباني، لک مهرباني. ٿيندو ۽ هڪڙو بيت اسان کي شڪر پنهنجو ٻڌائجو. اوهان جي تاڙين ۾ هڪڙي جواني. بسم الله الرحمٰن الرحيم ٿورا مان ٿورا مون تي ماروئڙن جا تر ۾ واري ٿورڙي ڪيهان ڪڏيرا ڀلايون ۽ ڦيرا ڳڻي ڳڻي ڏس ڪيترا آيا ڪي آيا ٻوٽ منهنجا سپرين سوال هن سڪايل جا آڪي اگهايا اهي نيڻ ٺري پيا جي ڏکن ڏکايا مولا ملايا حمل ساڻ حليم کي. منهنجا سڏاوا جا مرڪزي قيادت ۽ سگهڙ ساٿي استاد صاحبان، سامهون پنڊال ۾ ويٺل دوستو سڀني کي السلام عليڪم يا علي مدد حق موجود عيد مبارڪ. هڪڙو بيت جو حڪم ٿيو آهي. عرض آهي ته گذر غريبي ڪوڻ ڀلو چت تمام ٻيا تڪرار ملڪيت ڏيئي مالڪ توکي حق ڏنو حقدار جي هر نه ڏيندي حليمن چور ويندي ڪاوڙ جي ڪمدار پوء کڻي ويندي خان صاحب ڏتو ڪڙميء جا ڪردار جڏهن مير پڇندي ملڪيت جو ويندي ڀڄي ڀائي وار زر ڪمائي زمين کي پيو کڻندي کوڙ قرار ٻهڳڻ پنهنجي ٻنيء جي پيو لهج سار سنڀار جي ڪنهن ڪارائي ڪمدار کي تون ويجهر نه ڏي وار پاڻي وهه پريت جو بس جاڳي تون جهونگار وجهت ٻهڳڻ ٻاري ۾ وجهه يقين وارو يار ڇٽڻ ويل شروع ڪجان تون ڪلمي جي پوڪار. صلي الله جي سير سر تي تنهنجي پختيار، کڻي کماڻي خلق جي تڙ جهرڪن واري جھار، صبر واري سيل سرڪ ٻين کان وڏي بار، عزت سان عباسي چرڪ پاڙيسرين سان پيار، ڳالهه نه ڪنهن سان ڳاهه ۾ بس تون هين تون توار، ڏڍ ته پنهنجي ڏاند چڪڻ سوٽن جا سٽڪار، پاپڙ گند پري ڪري ڪل ٻاهر ڪڍ ٻهار، اپاء وٺ عشق مان تون عاقل ان انبار، قالو قل هو الله چئي سمجهه ننگر پيو رنگار، الا الله جي اور سان رڳو تنهنجي هلي تار، پوء پٽي تي پڳدار. توکي ڏيندا مان ملوڪ چئي، ڏيندا مان ملوڪ چئي. سائين بخش لاکو. استاد لاء تاڙي ٿي وڃي سائين بخش لاکو. سائين کان پوء عزيز الله مست جي گذارش آهي اهو تيار رهي. بسم الله الرحمن الرحيم. خدا ٿيندڙ ساٿين پري کان ويجهي کان آيل السلام عليڪم يا علي مدد. عادل هڪ هزارن دليلن جي وچ ۾، پيل آهيان ڪن پٿارن جي وچ ۾، ڪجي ڳالهه ڪوڙي نه يارن جي وچ ۾، ڪچو ڇو ٿجي بڪل بگارن جي وچ ۾، وڄي ڊيڊڪي ڇا نغارن جي وچ ۾، پيادو ڇا هلندو سوارن جي وچ ۾، جيئن چنڊ سهڻو آ تارن جي وچ ۾، جيئن يار آ حسن وارن جي وچ ۾، جدائيء جا ڏهاڙا ختم ٿي ويندا، ويهاريندو پرور پيارن جي وچ ۾، قيامت به هوندس نڇاور مان دادنا، مجنون فرهاد پارن جي وچ ۾. تون صلوات پڙھ منات تون اسين ڳالھ ٻڌي ڇڏ الله جو محمد سان پيار ٻڌي ڇڏ. هڪ ڏينهن اوچتو جبرئيل کي فرمان اچي ويو ته سينگار وڃي عرش تي اعلان اچي ويو حور کي سينگار لاء سامان اچي ويو ملڪن ۾ ٿي خوشي ملڻ جو ميدان اچي ويو جو رتبو منهنجو فرش جو پار ٻڌي ڇڏ تون صلوات پڙھ منات تون اسين ڳالھ ٻڌي ڇڏ الله جو محمد سان پيار ٻڌي ڇڏ. جو انسان هيو ننڊ ۾، انهي جا سڪي ويو، وهندڙ هيو پاڻي، انهي جا رڪي ويو، بيجان هيو بوتو سجدي جهڪي ويو، هڻندڙ چنڊ ڪائنات انهي رات مڪي ويو، جبرئيل آيو فرش جو پار ٻڌي ڇڏ، تون سبال فرمان رات جو سگار ٻڌي ڇڏ، الله جو محمد سان پيار ٻڌي ڇڏ. جبرائيل ڪاهي براق ڪري دربار ۾ آيو، قدمن تي لب رکي ڪري محبوب جڳايو، سجدي ڏي سر کي احوال ٻڌايو، معراج جو محبوب توکي الله گهرايو، فورن سينگار ڪر محبوب ٿو تيار ٻڌي ڇڏ، تون صلوات فرما نات جو سينگار ٻڌي ڇڏ، الله جو محمد سان پيار ٻڌي ڇڏ. آمنه جي لال ڪئي عرش رواني، جبرئيل هيو پيادو هيو سوار نوراني، ملڪن تي پڙهي صلوات هيو حڪم رباني، مسجد اقصيٰ ۾ آيو الله جو جاني، ٿيو پيشوا نبين جو سمجهدار ٻڌي ڇڏ، تون صلوات فرما نات جو سينگار ٻڌي ڇڏ، الله جو محمد سان پيار ٻڌي ڇڏ. آمنه، آمنه جي لال ڪئي اک، چوٿين فلڪ تي هيء سواري رڪي وئي، جبرئيل ۽ براق جي ڪو حد مڪي وئي، دير نه ٿي رڪ رفرت ته اچي وئي، عرش وجازت ته هي چال چڪي وئي، ٿيو دوست تون دلبر ويا سينگار ٻڌي ڇڏ، تون صلوات پروا رات جا سينگار ٻڌي ڇڏ، الله جو محمد سان پيار ٻڌي ڇڏ. محبوب پيار جي پردي تي هيء سهڻي ذات هلي پئي، التحيات آيات جي بو نعمت هلي پئي، محبوب جي شان ۾ صلوات هلي پئي، گهرون کي گهر محبوب اها بات هلي پئي، محبوب ڪئي گهران درڪار ٻڌي ڇڏ، تون صلوات فرما رات جو سينگار ٻڌي ڇڏ، الله جو محمد سان پيار ٻڌي ڇڏ. محبوب ڪئي گهرم کي بيڪار بخشي ڏي، ڪندا ڪو نه ڪو عمل اهي بدڪار بخشي ڏي، هوندا ڏوهن ۾ ڀرپور گنهگار بخشي ڏي، پلئه مون کي پيالان پيرار بخشي ڏي، وٺي ڏئي توکي معافي اهو مددگار ٻڌي ڇڏ، تون صلوات فرما نات جا سينگار ٻڌي ڇڏ، الله جو محمد سان پيار ٻڌي ڇڏ. قلب جو مطلوب وانگر ناز کلي پيو، محبوب جو الله سان به راز کلي پيو، معشوق کي ميڙايو آواز کلي پيو، جنهن ڀريو قلب تنهن جو ڀاڳ کلي پيو، ڪئين ٿورا تو تي ڪئين گنهگار ٻڌي ڇڏ، تون صلوات پڙھ مان نات جو سينگار ٻڌي ڇڏ، الله جو محمد سان پيار ٻڌي ڇڏ.